کرنا پڑے مختلف این جی او کے ذریعے یا حکومت کے ذریعے، تو ان کی تقسیم بالکل صحیح کون ہی دینی پائی، کیونکہ میرے بہت سارے کالا ہیں جو ماچی مکمل طور پہ تباہ دی گئی ہے، مکمل طور پہ نال والے جڑے نال والے جتنے بھی دیہات ہیں یا جتنے بھی چھوکاں ہیں وہ ختم تھی گئے، اتنا ہالے تک ایک ٹینٹ نہیں پہنچائے، ٹینٹاں دے ٹراپ کیتا میں دے پین نمبر ایک، نمبر دو رشید دے لوگ اویں تے اویں زمینی رابطہ کونی کالا سا اتھا گئے ہیں ہاں مکڑ، اچھا مکڑ دے لوگ سو دے ساری دیوار ووڑ تے آندے نہیں ہیک ایک بندہ پچھو بجدا بدا ہوندا ہے اس مطلب کوئی شے کونی ملدی پئی، کوئی ہیک دو آدمی کو ٹوٹل ٹینٹ ملے، پر وہ شہر دے وچ آن کے پورے دے پورے ٹرک گم تھی دے پین، انہاں کول کوئی پوچھن والا ہے این جی او جو ہے سامان تھی جاندے کھڑن یا سرکاری امداد آندی پئی ہے، اچھا رشید ہے بھڑکی ہے پچھو بہت سارے دیہات انہاں تک تک کوئی پہنچا بھی کونی، یہ سامان جڑے ٹینٹاں دی ضرورت ہے، ٹائم تیز بارش ہے مطلب بارش ہوں رکی ہے، اچھا بارش دے وچ لوگ میدان تے بیٹھے بہت سارے لوگ میرے کالا کیتے کہ بھائی یار کہیں بھی کوئی ٹینٹ وغیرہ جو ہے نا یہ نہیں ملتے پے، مہربانی کر کے یار اللہ کا نام منو اپنے سکے سوراں کو چھوڑ کے ہوں انہاں نال تھی وہ رشتے دار باتی کچھ مل ویسی ہوں انہاں دی ضرورت کونی، ہوں تو مہربانی کر کے جڑے لوگ صحیح حقدار انہاں تک حق حق دیو، جڑے حق والے علاقے انہاں تک حالے تک کوئی بھی ایک ٹینٹ ہی نہیں پہنچا، یار کوئی اگر انہاں کول پوچھن والا ہے تو انہاں کول پوچھے کہ اے سامان پیدا کیتا پے، بہت سارے دوست میرے نال رابطہ کرے پے، بہت سارے شکایت آئیں، مہربانی کر کے یار انہاں اللہ دا نام منو ای نہ کرو،